السلام عليكم، مرحبا بكم في لاشين ديال l'association مشيشات. غادي نديرو aujourd'hui une vidéo على la teigne suite à la demande de plusieurs membres du groupe Facebook de l'association مشيشات. كما كتعرفوا la teigne est une maladie assez commune اللي كتبروفوكي واحد l'affection cutanée ما كيكونش الشعر في des zones du pelage. Donc, l'affection qui est une diminution de l'immunité, une contagion, mais aussi le champignon qui est Microsporum canis, une lésion de la peau. Donc, en général, en concomitance avec les puces, les puces provoquent des piqûres, en plus des lésions de grattage, le chat qui est وفي هذاك لي ليزيون من هذوك لي ليزيون كيدخل لو فيروس لو شامبينيون. Donc il vaut mieux traiter les puces باش ما تكونش une récidive. En plus les puces qui sont vecteurs de plusieurs maladies, il faut toujours les traiter. ما عمرك ما تخلي un chat les puces لانه il provoque plusieurs maladies. Je précise بأن هذه c'est une vidéo d'information, c'est une vidéo de vulgarisation. هادشي ما كتعفيش من زيارة الطبيب لأن déjà le diagnostic ديال la teigne est assez compliqué et la visite d'un vétérinaire ça coûte pas cher. Donc ça permet de faire une visite générale à le chat, le vétérinaire ديالك يعطيك les informations, يعطيك les recommandations ديال la nourriture وديال بزاف المسائل ديال le chat. Ça permet مزيان يعني c'est pas une on n'encourage pas l'automédication, bien au contraire on encourage à consulter un vétérinaire. Donc voilà, donc comme vous voyez sur la photo, la lésion c'est une lésion à l'emporte-pièce, يعني الوسط ما كاينش الشعر et au bord كاين الشعر normalement. C'est une lésion qui montre une peau qui est rouge, inflammée. Donc au pourtour de la lésion, il y a un nœud rouge. Seulement le diagnostic ماشي دايما كتكون عندك نفس لا فيزيون نفس l'aspect de lésion. بعض المرات كتكون ملي كيكون ان شا كي دو كولور كي انتيغري ولا بيان كي دو كولور نوار كتكون لا بو ديالو نوار ما كيبان لك لا انفلاماسيون ما كيبان لك لا انون ريان دي تو. دونك كتقدر تغلط ليك مع اون كان ولا كتقدر مع اون بيكور دانسيكت ولا مع ان اكزيما ولا مع اون الرجي ولا اون ليزيون دو غراتاج. دونك سول لو فيتيرينير يقدر يجزم ويقدر الا ما كانش عندك اون كونط اكسبيريونس ويقدر وعنده لي مويان باش يقول لك اسكو سي اون تيني او نو غراس ا لوميير دو وود. واخا لا لوميير دو وود بيان سور راه ما كتعطيش دائما لو ميم اون ريبونس افيكاس مي كوميم بحكم التجربه ديال لو فيتيرينير اي سا فورماسيون كيقدر يجزم اسكو سي اون تيني او با. Voilà, la teigne est une maladie de grande contagiosité, donc il faut traiter très vite. لأنها كتعادي les autres تقدر تعادي لكم les autres chats. De toute façon إلا كنتو كديروا ان سوفتاج راه خاص أي شا اللي هزيتوه خصو ديروا ليزولمون سميتو تفرقوا على لي زوطخ. ربما فيه التيفوس ربما فيه ليبوس ربما فيه شي حاجة. لو طون دو تريتي. مي بيرسونيلمون بون الا كانت ما كانش ان شا كان بانت فيه لا تيني ابري كو كان دغيا كنزرب كندير لو تريتمون. دونك ما عمري ما كانت عندي كونتاجيون دو شا ا شا. دونك فوالا. دونك الا كانت عندكم دي بلاك بحال هو دابا ماكس عنده اون بتيت بلاك هنايا. دونك التريتمون سي با ايفيدون. عنده اون بتيت بلاك هنايا كوم بديت لو تريتمون راه ما بايناش بزاف راه بدا الشعر كينوض. دونك الا كانوا كلكو بلاك دو 3 ا 4 راه كنديرو غريزيو بوماد
c'est la même que Griseo ديال لاتين شالوم كدير 10 درهم 70 chez le pharmacien. ملي كنديروها il faut déborder على لي زون ماشي غادي ديرها على لا بلاك. دابا هذا عنده بلاك صغيره مي بعض المرات كتلقى اون غروند بلاك كديرها بور il faut déborder على لي زون دو لا بلاك وكتمصي مزيان. فوالا كالم دي كالم دونك كتمصي مزيان. دونك يقدر بيان سور لو شا يلاشي كتمصي مزيان باش تدخل. كيقدر لو شا يلاش داك لوندغوا مي ماشي مشكله لان دو toute façon les excipients ne sont pas toxiques et سميتو de toute façon في لا غريزو في الفيني لا صرتها راه سا في ان تريتمون جينيرال. علاش كنحب pour 3-4 lésions la crème qui غريزو في الفين؟ علاش؟ لان الا خديتي كومبريمي دونك خاصو يكون خاصو البيو ديسبونيبيليتي ديالو دونك ماشي 100%. دونك خاصو يديسولفا خاصو يدوز في لو سون خاصو يلا ديستريبيو بار لو سون. مي ملي درتي لا كريم غادي تكون سور لا ليزيون 100%. دونك جي ديكسيلون ريزولتا اون كا دو اون بلاك دو بلاك avec la crème. Sauf que il faut bien masser, réduire la quantité, il faut déborder sur les bords. Le problème c'est mixo quand عنده une تاني في عيني. Donc ما بغيتش ندير ليه لو تريتمون لوكال في عينيه لان تقدر تحرقو في عينو. لا كريم ني با ستيريل، لو بي اش ني با ادابتي لوي غادي تحرقو. دونك داك الساعه j'ai opté pour le traitement local. Le traitement local, la griséofulvine, elle fait 25,80 chez le pharmacien. Fiha des comprimés, la dose elle est à un demi-comprimé, la dose elle est à 50 mg à 100 kg par jour. Donc pour le poids de grisou, donc j'ai opté pour 80 mg par kilogramme par jour. Ça lui fait un demi comprimé matin et soir. Donc voilà. Et après, on va dire comment administrer le un demi comprimé le grison. On va dire qu'il faut que le comprimé le chat. Donc il faut le rassurer un petit peu. Donc voilà, il commence à s'énerver, ça fait longtemps qu'on tourne la vidéo. كتقطم لا نوك ديالو كتحلي لا نوك كتحليه فمو لا مشوار كديرها جوست او فون دو كومبريمي وكتسد او ماسون لا غورج. ملي كيبدا يلحس لي بابين ça veut dire qu'il a avalé le comprimé. Voilà, donc il a avalé le comprimé, c'est bon. Donc voilà la dose, c'est un demi, le poids diélo, c'est un demi comprimé de Griseo 125 matin et soir. Ça fait 5 jours, donc comme vous voyez la gale, la teigne, les poils reposent et il va bien. Maintenant, comme vous voyez sur la photo, elle a la transmission de la gale à l'homme. La transmission كتجي فوقتاش كتجي ملي كيكون ان كونتاكت برولونجي مع لا ليزيون مع لومان بو ا بو. سيتادير عنده اون غال وعنده هذيك لا غال لا زون اللي فيها لا غال وكان كونتاكت برولونجي مع لا بو ديالك يعني بو ا بو. داك الساعه كيتكون يسو فورم واحد سميتو ترانسميسيون وكيكون عندنا ان اربيس سيرسيني. دونك هذاك لابيس سيرسيني كيكون كياكل كيكون غير في لا زون دو كونتاكت و سي اون بلاك كي روج كي انفلامي و كي غرات. لو تريتمون سي اوسي لا غريزيوفولفين بوماد ماتان اي سوار. Voilà, j'espère que هاد la vidéo عجبتكم. J'espère que فاتكم شي حاجه عطاتكم une information ou deux. Je vous prie de bien vouloir vous abonner à la chaîne et كنقول لكم à bientôt inchallah. Merci.